استاد آوݨے نواں۔ پتہ کینجھا ہے کھوتیا پتر۔ کہیں کوں ناں آندے اوندا۔ ہاں، کالا بٹھا ہے اوندا ناں۔ ہاں، اچھا، چھوہر لئی پوندا ناں ہے، کالا بٹھا ہے۔ باندا۔ بھیݨ تے چݙ اڄ ویندا پیاں، کیڑھے سجݨ ملدے نے۔ ویلے پتہ ٹلے نے، ݙے ݙے اللہ وارث ہے۔ یار، ہے کتھوں دا، کوئی پتہ سدھا ہے؟ کوئی پتہ آہدا ݙوݨ کھان وستی دا ہے۔ اچھا۔ ݙوݨ کھان وستی دا ٻہوں چنڳی ہے۔ ہاں، ٻہوں چنڳی ہے۔ پتہ استاد کی جاؤں سے۔ پتہ استاد کا یار حسن دا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ٹھیک۔ ٻہو، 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 ٻہو۔ ݙیو حال سر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چپ، چپ۔ زبردست۔ ہاں۔ ٻال ٻچے ٹھیک ہن؟ زبردست۔ ذال سوہر ٹھیک ہے؟ ہاں۔ ذال سوہر کول ٻاہندی ہے کہ نہ؟ ٻاہندی ہے، ٻاہندی ہے۔ پیسہ کمیندی ہے کہ نہ؟ استاد تاں میکوں کنجری دا پتر لڳدے۔ او یار، کیا لے پئے؟ ہے۔ ہاں، آئی۔ کیا لے پئے؟ کجھ نہیں سر، کجھ نہیں، کجھ نہیں۔ ایویں، ایویں۔ اساں ݙسو یا پلیز۔ اساں آکھے استاد چنڳا ہے، ہݨ سبق شبق پکا۔ استاد دی تعریف۔ جی۔ استاد ٻاہندے کتے جیڑھے، اُڑدے حقے جیڑھے، میکوں تاں ایویں لڳدے۔ یار، ایویں۔ کیا واسطے وے؟ سارا اپݨے مسئلے۔ یار ݙسو۔ اے فیس دا مکیندے پئے۔ اچھا، تساں ایں ڳالھ کرو۔ جی۔ یا میں تہاکوں سبق ݙتا ہے نا؟ جی۔ او میکوں سݨواؤ۔ تاں سبق ݙتا تاں دماغ ہلاؤ دے سارا۔ اچھا، تو سائنس دا سارے تساں گھروں جھیڑا لا کے آئے، کل ساکوں تاں کہیں نہیں پڑھاوݨا ہے۔ اچھا یار، دماغ میݙا آؤٹ تھیا ودائی۔ اچھا۔ توں ایں نڑی، توں یا چیپٹر the science دا توں پڑھائی آویں۔ اچھا، اچھا۔ ولا توں اردو میڈیم دا پہلا سپارہ پڑھی آویں۔ ٹھیک ہے سر۔ توں انگلش دا ݙو صفحے پڑھی آویں۔ اچھا، میں سݨساں آواں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ذال پڑھیندی ہے؟ یار ذال نہیں پڑھیندی، بھیݨ دی چوت تما میں تو سمجھدی ہے۔ میکوں ہی نے چنڳا پڑھیندی ہے، ساکوں پڑھاوے، اساں کوں ݙیکھوں ہا۔ پڑھاوے ہا۔ ہاں۔ ہے تے اُتے چاہ تی او جالی نشہ ساݙے ساں، اللہ پیوائے۔ اونکوں یار او پڑھاوے سا، ہاں، پڑھاوے سا۔ پڑھاوے نا۔ ہاں۔ او ماں دی اُتے پئی نا۔ ڈی جی او سی دا ملا۔ ارے ویسو۔ نہ کر۔ جی ہاں۔ اچھا۔ ایݙی ڈرامے ایݙی۔ نہ وے۔ جی ہاں۔ اے توں کیوں؟ ایندی شکل وچ جیویں گورے دی دھواں نہیں نکل باندا۔ تے واسے بے۔ سر، اساں فیس دی ڳالھ مکے۔ تلپ، بھیݨ تے چھڈو، تلپ، استاد ایہا عزت ہے۔ سر، تلپ، سر، نہ تلپ۔ فیس دی ڳالھ مکے۔ استاد، موٹا، نہ پتڑو تو۔ نہ پتڑو۔ نہ، سر، فیس دی ڳالھ مکے۔ اچھا، اچھا۔ اچھا، ہک لنگا، ہک لنگا۔ بس سر، بس، بس۔ نہ، استاد ایہا عزت ہوندی۔ عزت ہوندی۔ توں ہی جھل، توں ہی جھل۔ لڳدا تے نہیں پترا۔ سر لڳدے۔ لڳدے میں کہ۔ نہ کر، میں روح ہے۔ ٹھیک ہے، ویسے تھلے پی لے۔ ہاں، اچھا، اچھا۔ استاد، ایہا عزت ہے۔ سارو پچھوں مکوڑا ٻیٹھا، مکوڑا ہٹائے تے، مکوڑا۔ جی ہاں، مکوڑا ٻیٹھا، مکوڑا۔ معاف۔ اڄ چھٹی چھوڑو۔ اے استاد صاحب کوں کٹی ویندے، اے کوں کٹے نے، ٹھیک ہے نا؟ اے دلیا پتر کٹے نے ہیں۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ او ہیلو۔ ہیلو۔ کتھاں ویندے پئے؟ کتھے ویندے؟ ہتھ لوگ بیڑے۔ میں نے تے پیسہ جیتا مارے مارن۔ سویرے ستولے چ آوے نہیں آوݨے۔ آوݨے توں بک۔ آ، آ، آ۔ ماں تے چڈ بس تھوڑا بوتل تے نہیں پلی ٻیٹھے۔ آ، آ۔ تائیں تھاکوں مارے، پہلا دوبارہ تائیں تھاکوں مارے۔ ہاں۔ استاد، یہ عزت ہوندی ہے۔ تو زیادہ عزت کرنا ہے، ایک گھنٹہ۔ آیا، آیا، آیا۔ ایک گھنٹہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، بھائی، بالکل۔ بس چلو۔ بس چھوڑ بھائی، آؤ، آؤ، مت سی میں لگے، آؤ، جلو، جلو، جلو۔ کھانا بݨائے سی، جان چھٹی ہے، باہر تے چلے تے مرے نے چٹ سجا یار، بھیݨ تی تے سر اینے تے پیسہ، اینے تو ستو نہ بݨائے سن۔ بھیݨ یار، میں اینے تے ماں پیو تو ہی ݙسے نا۔ استاد تے ایہا عزت ہوندی ہے، استاد تے عزت تو جانا نہیں۔